ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڀريا سٽي مان خبر ڏيندا هلون ته پاڪستان پيرا ميڊيڪل اسٽاف ايسوسيئيشن 2076 ضلعي نوشهروفيروز جو اهم اجلاس سول اسپتال نوشهروفيروز ۾ ٿي گذريو. اجلاس جي صدارت صوبائي صدر خادم حسين مستوئي ڪئي جڏهن ته صوبائي چيف آرگنائيز حزب الله راڄپر، صوبائي فيميل نائب صدر شهناز رانجهياڻي، ڊويزنل آرگنائيز شهيد بينظير آباد خالد حسين مستوئي خصوصي شرڪت ڪئي. ان موقعي تي ضلعي صدر محمد اشرف قريشي، جنرل سيڪريٽري محمد يونس سميت ضلعي جي تمام يونٽن جي صدرن ۽ جنرل سيڪريٽرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي صوبائي صدر اجلاس کي بريفنگ ڏيندي چيو ته all Pakistan para medical staff federation پاران 10 آڪٽومبر تي پيرا ميڊيڪل اسٽاف جي جائز حقن جي حصول لاء نوشهروفيروز ۾ احتجاجي جلسو رکيو ويو آهي جنهن ۾ سموري سنڌ شرڪت ڪندي جڏهن ته all Pakistan para medical staff federation جو مرڪزي صدر اشرف الله يوسفزئي، مرڪزي چيئرمين ممتاز علي جتوئي، مرڪزي general secretary Arshad Khan ۽ Pakistan para medical staff association 2076 جي صوبائي ڪابينا ۽ سمورن ضلعن جا سمورا عهديدار ڀرپور شرڪت ڪندا. هن وڌيڪ چيو جلسي کان پوء احتجاجي ريلي ڪڍي ويندي جنهن ۾ حڪومت پاڪستان باخصوص حڪومت سنڌ کان تسليم ڪيل سمورن مطالبن تي عمل ڪرڻ تي زور ڏنو ويندو، جيڪڏهن عمل نه ٿيو ته احتجاجي تحريڪ جو اعلان ڪيو ويندو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.